السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن اچ سری وا، اگاں انگتک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے، منی چینل سبسکرائب بکن ئے۔ چی پدا مارتا شمے واسطہ بلوچی بہائی گدانی شرے شرے ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ سجن سری اے سوٹے شمے دیما ایں۔ تھری پیس سوٹ ایں اور اشی قیمت ایں صرف اور صرف 33,000۔ باز وش لگگ ایں۔ اور اشی علاوہ اے سوٹ ایں، اے سوٹے قیمت ایں 22,000 اور 22,000 سک شر ایں۔ اشی علاوہ اے سوٹ ایں بانک کریمہ گوں نوکیں پٹ و دامنا۔ بانک کریمہ دوچے تھری پیس سوٹ پشک شلوار گشان شمارا ملگ ایں 1,03,000 ءَ۔ پشتے پٹے ہم نوکینا۔ دیما شمارا پیش دارنی، جیسے کہ شما نوں گندگ ئے۔ اور اشی علاوہ اشی گشان بھی باز خوبصورت دوتکا و دوچی سک صافینا و پرے ہم نوکینا۔ اگاں کسے زورگ لوٹی گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے۔ ڈی ایم کنگ ءِ واسطہ شمارا لوٹی منی انسٹاگرام I D جو کہ من ڈسکرپشن باکس ءِ توکا مینشن کتا، گڑا منا ڈی ایم بکنے اگاں شمارا زورگی ایں۔ اے سوٹے مکمل فوٹو ایشیں شمے دیما ایں، گندگ کت کنے چو خوبصورت لگگ ایں۔ اشی علاوہ اے سوٹ ایں، اے ہم یک تھری پیس سوٹ ایں اور اشی دوچ ہم صافینا، بلے اشی کہ جیگے توکے کمو سادہ ایں، بلے آئی علاوہ سکا پر پر دوتکا، پٹ دامنی بھی نوکینا اور اشی سائز شما گندگ کت کنے 10 انچ اشی سائز ایں۔ اور تھری پیس سوٹ ایں، بزاں پشک، شلوار، گشان، سئیں چیزاں۔ اور اشی قیمت ایں باز مناسب، جو کہ استیں صرف 65,000۔ اور 65,000 یک ٹوئیں دوچے واسطہ گوں نوکیں پٹ و دامنا سک شر ایں۔ اور اشی گشان ءَ را ٹکانی علاوہ بھی یک اورتیں بارڈر پریں۔ دیما اشی تصویر بھی استیں اور اشی گشان دو رنگ گیں اور تصویر توکا اچو کلیئر خبر نہ چلگ ایں، لیکن آئی علاوہ اگر کسی زورگ لوٹی گڑا ایرا کمپلیٹ ویڈیو سینڈ کننتے۔ اشی علاوہ اے دوچیں مٹو رنگے، اے سک یک تیزیں مٹو رنگے، چمانا گرگ والا رنگے، لیکن اشی کہ وش لگگ ایں۔ او اشی بھی تھری پیس سوٹیں، پشک شلوار گوں گشانا، گشانا ایں ارتیں بارڈرے ہم پریں۔ و اشی قیمت ایں 70,000، فل دوچ دستیگا۔ و اشی علاوہ بانک شاری بلوچ مکمل تھری پیس سوٹ، پشک شلوار گشان گوں نوکیں پٹ و دامنا، اے پوریں دوچ اور نوکیں پندولے توکے نوکیں اسٹائل چے دوتکا۔ و اے پوریں سوٹ شمارا رسگیں صرف 1 لکھ روپیہ، بلے ہمیشیں کہ اے دوچے گشان ءَ را صرف ہفت ٹک مانی اور مرچاں باندا اے کہ مزنیں ٹوئیں دوچ ءَ ایشانی گشان ءَ را انچو بھی ہفت کہ نو ٹک مان بنتیں اور اے دوچ شمے دیما ایں، سک وش لگگ ایں اور 1 لکھ و ایشی واسطہ باز شریں۔ نوں دگہ یک سوٹے آرتا، اے کمو ارتیں دوچیں اور اے تھری پیس سوٹیں جو ایرانی لیلنا گدے جند ہمیشیں، پشک شلوار گشانا تھری پیس سوٹیں، گشانے فینسی دوپٹہ ایں، دوچی ہم صافینا اور اے تھری پیس سوٹے قیمت ایں 34,000 اور اے قیمت وا اے دوچ سک شر کپگ ایں، مرچاں باندا وا 30,000 ہچ نہ دوچاں۔ اے گلابی سوٹ ایشی چہ ساری بھی یک رندے من شمارا پیش داشتگا۔ نوں اے سوٹے قیمت کمو کمتر ایں۔ اے صاف دوتکگیں تھری پیس سوٹ، من نزانی پیسرا من چچو گوشتگا، 60 چیزے گوشتگا، لیکن نوں اے بہا کنوک دیگیں 58,000 ءَ اور سائز شمئے دیما ایں اور اے گلابی گد باز خوبصورت لگگ ایں اور اشی علاوہ اے ایرانی لیلنے تھری پیس سوٹ شمارا ملگ ایں 34,000 ءَ، جو کہ باز یک مناسب پرائز انتیں۔ اور اشی علاوہ اشی گشان سادہ ایں، ٹکی مان نیستا، پٹ و دامنی صرف جالارا اور کسانی دوچے حساب چے اور صافے دوچے حساب چے و اے قیمت سک شر ایں اور گدے رنگ باز خوبصورت لگگ ایں۔ گشانے جند بھی گدے زمین رنگ توکا ایں، ناسی ایں۔ اے سوٹ سادہ ایں لیکن ہمشیں کہ باز اٹریکٹیو لگگ ایں، رنگیں انچینا۔ اور اشی علاوہ اے سوٹ شمے دیما سوٹ ایں۔ و ایشی قیمت ایں 42,000۔ و ایشی علاوہ بانک کریمہ ایں پدا گوں نوکیں پٹ و دامنا، ایشی قیمت ایں 75,000۔ اور ای گدے رنگیں اورنج کلر، مالٹا رنگیں، سک خوبصورتیں رنگیں اور گشانا شما گندگ کت کنے۔ ٹکے مانا بارڈر نیستیں اور 75,000 وہ سک شریں۔ اور پندورے توکی بھی کمو کوانی اسٹائل گی، لیکن گد باز وش لگگ ایں۔ ایشی چی علاوہ بھی باز شرے شرے ڈیزائن آں، لیکن آئی چی ساری اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت ایں۔ ایشی علاوہ اے زردیں سوٹیں، بانوری زردیں سوٹ شمارا ملگ ایں صرف اور صرف 70,000 ءَ، بزاں 70,000، 70,000، جو کہ باز مناسب ایں تھری پیس سوٹ ءِ واسطہ۔ پشک شلوار گوشان ءَ اور پندولے توکے، جیگے توکے، نوکیں اسٹائل ءَ چہ ٹکے مانا، بلائیں دوتکگاں سادہ نیاں۔ گدے جند اصلی مکھن ایں اور ایشی علاوہ اے سمپلیں سوٹ ایں۔ ایشی ءَ شاید کہ پیسر ما شیئر کتا بوتا، اے یک دفعہ استعمال کتگیں گداں۔ مرچی واسطہ ہمیچو، باندا ملے یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching. اللہ حافظ۔